ولا يسب في الجزائريين. اقسم بالله ما تعرفوا رجال الجزائريين يا الفاز البصل اللي تحسنوا اللحية تاعكم بالمسطره. إذا علقتوا. اقسم بالله ما تعرفوا رجال الجزائريين. والله عم يحكي صادق. يا ويلك، يا ويلكم منهم للرجال الجزائريين، يا ويلكم، يا ويلكم. واش داروا، واش داروا، واش ما داروش. انتوا علقتوا مع، يا ويلكم عن جد، ايه يا ويلكم. اقسم بالله العلي العظيم. يا ويلكم. اقسم بالله. انا عم بقول لكم يا ويلكم. دحسكم دحس. هول ما عندهم، وانتو نحن ممكن نحكي معكم شوي، هو ما بيعرفوا يحكوا. تلمسان هذو ما يمثلوش الجزائريات يا حسينه. طحن. بالك يجي يقول لك ما في. كيما تلمسان. يلا. الحمد لله غالب، هذو كبروا في عمرهم 75 سنة، ما يستقبلوهمش في الجزائر يا حسين. راهم حابين يدوا واحد من اربيل يطلع سروالو للقلب ويقول لك انا artiste وانا style تاع ايطالياني. انا ما فهمتش، حنا لبسنا السروال تاع القطيفه في الالفينات. شو يعني؟ شو عم بيحكي؟ تلبسوه في 2005. سروال شو خص؟